فرمائش کرنے خاص کر میر حفیظ جان رند میر سمی جان رند قدیر جمال دینی شیرے روشکے نخما ڈرے ہر پھل توں اوارے نازے فنین مہرٹ سردار آصف شیرے روشکے نخما ڈرے ہر پھل توں اوارے روشکے نخما ڈرے ہر پھل توں اوارے سردار واصف شیر روشکے نخما ڈرے ہر پھل توں اوارے نازے فنین مہرٹ سردار واصف شیر روشکے نخما ڈرے ہر پھل توں اوارے روشکے نخما ڈرے ہر پھل توں اوارے کمانڈر